السلام عليڪم مان توهان جو خادم مير سنجر خان اڄ پاڻ علمي حب ۾ پڙهنداسين ميٿ ميٿ جي بيسڪ پهريون نمبر درجو آ ست اٺ اڻانوي ڇهه چار سو ڇاهٺ ان مان ڪٽ ڪنداسين ڇويهه ٽيانوي هڪ سو ٽيويهه کي ڇهن مان ٽي ويا باقي ٽي ڇهن مان ٻه ويا چار چئن مان هڪ ويو باقي ٽي، نون مان ٽي ويا باقي ڇهه، وري نون مان اٺن مان نو نٿا وڃن هڪ ستن کان وٺي ارڙهن مان نو نو ويا باقي نو، ڇهن مان ڇهه ويا زيرو، ڇهن مان ٻه ويا چار، ان کان ٻيو درجو آ اڻهتر ٽيٽيهه اٺ سؤ ڇهانوي، ان مان ان ۾ جوڙ ڪنداسين چوويهه ٽي سؤ ٻارهن ايڪهٺ کي، ڇهون هڪ ست نو ڇهه پندرهن، پندرهن مان هڪ مٿي اٺون ٻه ڏهه، ڏهون هڪ يارهن، ٽيهون هڪ چار چار ۽ هڪ پندرهن پنج وري ٽي ۽ ٽي ڇهه نو چار تيرهن وري هڪ مٿي ڇهون ٻه نو وري ٽيون درجو آ ٽيانوي ڇائيتاليهه ٽي سو پنجيتاليهه ان ۾ ان مان ڪٽ ڪنداسين تيرهن اوڻيهه ٽي سو اٺاويهه کي پندرهن مان اٺ ويا پنجن مان اٺ نٿا وڃن هڪ وٺي ڏنو چئن کان پندرهن مان اٺ ويا باقي ست باقي ٽن مان ٻه ويا باقي هڪ ٽن مان ٽي ويو زيرو ڇهن مان نو نٿا وڃن ان کان هڪ وٺي سورهن مان نو ويا باقي ست وري اتي بچيا ٽي ٽن مان هڪ ويو باقي ٻه ٽن مان ٽي ويا زيرو نون مان هڪ ويو اٺ وري چوٿون نمبر درجو آهي پنهنجو ته ستاسي ٽياسي ستاسي ٽياسي ٽيتاليهه ان ۾ جوڙ ڪنداسين اڻيتاليهه ٽيويهه ٻارهن کي ته ٽيون ٻه پنج چارون هڪ پنج ٽيون هڪ ٽيون ٽي ڇهه اٺون ٻه ڏهه هڪ مٿي ستون ستون نو سورهن سورهن هڪ سترهن اٺون ٽي ۽ هڪ هو ٻارهن وري درجو نمبر پاڻ پنجون پڙهنداسين ته ٽيانوي اٺانوي زيرو ايڪيهه مان ڪٽ ڪنداسين چوويهه ايڪٽيهه ٻه سؤ ٻٽيهه کي ان مان هڪ مان ٻه نٿا ڪٽ ٿين هڪ وٺي ڏيون يارهن مان ٻه ويا باقي نو وري هتي بچيو هڪ هڪ مان نٿو ڪٽجي وري اٺن مان هڪ وٺي زيرو کي ڏيندا ڏهه ڪنداسين وري ڏهن مان هڪ وٺي ڏيون هن کي يارهن ڪندا يارهن مان ٽي ويا باقي اٺ هتي بچيا نو نون مان ٻه ويا باقي ست هتي بچيا ست ستن مان هڪ ويو ڇهه نون مان ٽي ويا باقي ڇهه وري ٽن مان چار نٿا وڃن هڪ وٺي ڏي تيرهن تيرهن مان چار ويا باقي نو هتي بچيا نو اٺ اٺن مان ٻه ويا باقي ڇهه وري درجو نمبر پاڻ پڙهنداسين ڇهون. ٽيتاليهه اٺيتاليهه انهي ۾ جوڙ ڪنداسين ايڪيهه ٽيويهه ٻارهن ايڪٽيهه ايڪيهه ته اٺون هڪ نو چارون ٽي ست پنج ٽيون ٻه پنج چارون هڪ پنج ٽيون ٽي ڇهه ٻه ٻه چار هڪون هڪ ٻه وري نو ٻه يارهن thank you so مچ دوستو اڄ جو پنهنجو وڊيو جيڪو آهي پڄاڻي تي پهچي ويو وري نيڪسٽ وڊيو ۾ ملنداسين thank you so much.